Gelek bi insan diyar kir masû selametiya şadiya me. Xêr hatina hemî mêvanê dûr û nêzîk. Xêr hatina tewaya eşîra selametiya ser binê govendê ra diyar kir spas. Her bijî mamê Ehmed Beg ez xulam ser çawa. Vay ser çawa ha. شاباشا مام احمد بگ ملیار نیو دیار کر محسوس سلامت یا خیراتنا توای میوان دور نزدیک سلامت یا میوان هاتی دور نزدیک سلامت یا گووندا مرا دیار کر سپاس اربش امام احمد بگ سر چاوا و سلام وای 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 جان. شاباشا شاکر abi. شاکر abi دوستان بینم محسوس سخی سلامت یا خوش دیخوا سخی سلامت یا ایلا خوا توای میمانه مالی و شاکر abi. دوستان بینم که داری مالی و می‌سازم شاباشا مراد یید مبارک. 200 میلیون دیار کر محسوس سلامت امام احمد بگ خیرات همی میوانه را. بوزاور را دیار کر سپاس. جاول مراد یید سرچاوا. شاباشا Aydın Altun. Aydın Altun bana 80 milyon sakı selamet ya tavay mevana. Mali Aydın abi 80 milyon ki داری. سلامت یا خیراتنا توای میوانا سلامت یا شادیا من. جماعت حاضر تک و تک رقاصیا را دیار کس باز. اربجی سر شما امام احمد بگ اربجی سلام. Has. 200 milyon diyar kir mahsus selamet ya ser şopiya Mame Ehmed Bey. Selamet ya cemaat David Tevayê Reqaşiyara diyar dispas.